السلام عليكم. بونجور تو الموند. عندكم شي مناسبة او اللي بغيتو تفرحوا بشي حد عندكم، ما تحتاجوش انكم تخرجوا. اليوم غنقترح عليكم الوصفة ديال واحد الحلوى فرنسية مشهورة، غاتو موكا، اللي اكيد غتكونوا كليتوه شي مرة في شي محل تجاري. اجوا تكتشفوا معايا باش مصاوب. مكونات جد بسيطة واللي أكيد موجودة في أي منزل، وبطبيعة الحال التزيين غادي نخليوه حتى هو بسيط باش ما نحتاجوش نخرجوا نقلبوا على شي حاجة أخرى. Alors si vous avez une occasion à fêter, même si vous êtes en confinement, n'hésitez pas à le faire. Aujourd'hui, je vous propose la recette d'un gâteau, un fameux gâteau français, un gâteau traditionnel français ou de la pâtisserie française, le gâteau Moka. C'est un gâteau très connu. Je suis sûre que vous avez déjà eu l'occasion de le goûter ou de le manger. Aujourd'hui, je vous propose la recette de ce gâteau qui est très très simple à faire avec des ingrédients qui se retrouvent certainement dans tous nos placards. Et pour la décoration, également, elle va être très simple pour que nous ne soyons pas obligés de sortir. بلا ما نطول عليكم، غنخليكم مع الوصفة ديال هاد الحلوى الراقية، الحلوى الفرنسية المشهورة، حلوى الموكا. Sans plus tarder, je vous laisse avec la recette de ce fameux gâteau français, le gâteau Moka. Donc pour préparer notre génoise, il n'y a pas plus simple. On va avoir besoin de 4 œufs, 120 g de sucre semoule, 120 g de farine, une pincée de sel. Le principe il est simple. Chaque œuf pour 30 g de chaque, 30 g de sucre, 30 g de farine. Bien sûr, pour avoir une génoise beaucoup plus légère et aérée, vous pouvez remplacer une partie de la farine par de la maïzena ou de la fécule de maïs. Sinon, pour avoir une génoise au chocolat, oui, également, vous pouvez remplacer une partie de la farine par du cacao. باش نصاوبوا الجينواز ديالنا غنحتاجوا ل4 البيضات، غنحتاجوا ل 120 غرام ديال السكر سنيده، وغنحتاجوا 120 غرام ديال الدقيق الابيض وواحد رشه الملح. بطبيعه الحال كيف كتعرفوا كاملين بالنسبه للجينواز الحساب كيكون باين، يعني كل بيضه كيقابلها 30 غرام ديال السكر، 30 غرام ديال الدقيق. الا بغيتوا الجينواز ديالكم تكون خفيفه اكثر، تقدروا تعوضوا واحد 30 او 40 غرام ديال الدقيق بالمايزينا. وبالنسبه اللي غيبغي يدير جينواز بالشوكولا غادي نفس الشيء، يعوض واحد الكميه من الدقيق يعوضها بالكاكاو المر بطبيعه الحال. اليوم غادي نصاوب واحد جينواز سهله وكتخدم بواحد الطريقه بسيطه وسريعه. Donc on va préparer une génoise rapide et simple à faire. اول حاجه كناخذوا البيض ديالنا كنهرسوه في الاناء ديال العجان اولا ديال الروبو ديالنا، وتقدروا تستعملوا غير الباتور العادي. Donc on va préparer une génoise très très simple à faire aujourd'hui, rapide à faire. On va d'abord casser les œufs dans notre robot. On peut utiliser également juste le batteur électrique. غير هي كتحتاج انها تطرب مزيان بزاف، يعني مثلا في هاد الروبو غادي واحد 10 ولا 12 دقيقه غنطربوه. بالنسبه الى استعملتوا الباتور غادي تمشيو حتى ل 15 دقيقه باش كيتضاعف الحجم. دونك si vous utilisez le robot ou le pétrin, vous allez fouetter le mélange une dizaine voire 12 minutes. Par contre si vous utilisez le batteur électrique, ça va vous prendre une quinzaine de minutes. اذا درنا البيض غادي نزيدوا معاهم 4 البيضات، نزيدوا معاهم 120 غرام ديال السكر. دونك on va ajouter les 120 غرام de sucre. في هذا الاثناء راني درت الفران ديالي يسخن على درجه حراره 180. دونك j'ai mis mon four à préchauffer à une température de 180. وجدت في نفس الوقت المول ديالي اللي غادي نطيب فيه هاد الجينواز. Et également j'ai préparé le moule dans lequel je vais cuire ma génoise.
j'ai pris un moule de 20 cm. انا خديت واحد المول ديال 20 cm في القطر. Donc je vais préparer également la farine et je vais la laisser de côté. غادي نوجد حتى الدقيق ديالي وغنخليه على جنب باش ملي نبغي نستعملو غادي نستعملو داك الساعات. Voilà. Donc première des choses, je vais mettre les œufs et le sucre à fouetter à une très grande vitesse. غادي ندير البيض ديالي والسكر يتخدموا على واحد السرعه كبيره وغادي نخليهم يتخدموا حتى تقريبا يتضرب في 3 الحجم ديالهم. Je vais les laisser travailler jusqu'à ce que ils triplent de volume. من بعد 10 دقائق هانتوما كيفاش هذا الخليط ديالي اللون ديالو ابيض وتقريبا راه رجع في 3 ضرب الحجم ديالو. دونك فوالا mon mélange comment il est redevenu après les 10 minutes. دابا غادي نزيد له رشه ملح. je vais ajouter une pincée de sel وغادي نزيد له الدقيق ونخلط فقط بواحد سباتول اولا ملعقه خشبيه. Donc je vais ajouter la farine et je vais mélanger juste rapidement avec une spatule. ما نخلطوش بزاف باش ما يهبطناش الخليط ودائما من التحت للفوق. Donc on mélange pas trop pour que le mélange œuf sucre ne retombe pas. انا بعض المرات كنخلي الروبو ديالي خدام وكنضيف الدقيق ولكن غير كنضيفو كنفعل الروبو يعني فقط تخليطه وحده صافي باش كيتجانسوا العناصر. هانتوما كيتخلط الدقيق غادي نديرو في المول ديالي ونديروه في الفران يطيب تقريبا 12 حتى 15 دقيقه. كتراقبوا بطبيعه الحال الفران ديالكم. Voilà, ma farine c'est bien mélangée au reste du mélange, c'est bien incorporé. Je vais maintenant mettre mon mélange dans un moule. انا خديت هنا كيف قلت لكم مول اللي القطر ديالو 20 سنتيمتر. j'ai utilisé un moule à 20 cm de diamètre et je vais mettre à cuire dans un four préchauffé à 180 pendant 12 à 15 minutes. نحاول باش يجي نفس voilà. Donc je vais mettre à cuire 12 à 15 minutes, bien sûr en vérifiant la cuisson de ma génoise. غادي نديرو يطيب 12 حتى ل 15 دقيقه على حسب نوع الفرن ديالكم وكنراقب بطبيعه الحال مده 12 دقيقه كنبدا نراقب. غادي ندوزو دابا نصاوبو الكريمه بور اولا كريمه الزبده المنسمه بالقهوه اللي غادي نستعملوها في الكاطو ديالنا اليوم. دونك on va passer maintenant à la préparation de notre crème au beurre au café qu'on va utiliser pour garnir et décorer notre gâteau d'aujourd'hui. غادي نحتاجو 250 غرام ديال الزبده. كنأكد على ان الزبده ضروري تكون زبده حيوانيه من النوع الجيد. الا كانت زبده مارغرين او لا غادي تحسوا بالمذاق. تقدروا تجربوا وتلاحظوا راسكم الفرق ان المذاق لا علاقه. Donc on va avoir besoin de 250 grammes
de beurre, de très bon beurre, de beurre de bonne qualité. غنحتاجو 200 غرام السكر، 200 غرام de sucre، 4 البيضات اللي غنستعملو فقط الابيض ديالهم. Donc 4 œufs, on va utiliser uniquement le blanc d'œuf. باش نسمو هاد الكريمه الزبده ديالنا، هنا عندي معلقه كبيره ديال القهوه سريعه الذوبان. Donc je vais avoir besoin d'une cuillère à soupe de café soluble. وانا غادي نعزز المذاق. عندي هنا l'extrait de café او لا لاغوم ديال القهوه، يعني j'ai de l'extrait de café. Si vous n'en disposez pas ou vous voulez accentuer le goût du café, donc vous pouvez aller jusqu'à 2 cuillères à soupe. الا ما كانش متوفر عندكم ماشي مشكل، وبغيتوا المذاق يكون اكثر تقدروا تستعملوا حتى 2 معالق كبار ديال القهوه سريعه الذوبان. انا درت هنا واحد الكاسرول ديال الماء فوق العافيه. دونك جي مي كاسرول دو سور لو فو. غادي نوضع فوق منها البول ديالي، غنوضع فيه ابيض البيض والسكر ونبدا نطرب. دونك جو في ميتر مون بول دو pétrin par dessus cette eau et je vais y mettre les blancs d'œufs, le sucre et je vais commencer à fouetter. غنطرب حتى يرجع اللون ديالو ابيض ويدير لي داك المنقار. Donc je vais fouetter jusqu'à ce que le mélange blanchisse et que j'obtienne le bec d'oiseau. يعني غادي نطرب هاد البيض ديالي على حمام ماري. Donc c'est le principe du bain-marie. هانتوما الشكل ديال الخليط ديالي، فوالا سكو جي اوبتونو. غادي نرجع اولا غنضيف دابا لهاد الخليط ديالي القهوه سريعه الذوبان حيت باقي سخون باش تقدر تذوب وتجانس مزيان. دونك جو اجوتي لو كافي soluble parce que le mélange il est encore chaud, donc elle va fondre dans ce mélange. Et je vais remettre le bol de mon pétrin sur le pétrin pour qu'il continue. Je vais continuer à fouetter en fait. غادي نرجع هاد الاناء ديالي فوق العجان ديالي وغادي نخليه مازال يبدا يطرب هاد الخليط، وفي نفس الوقت غنبدا نزيد له الزبده طريف بطريف تكون بحراره المطبخ. En même temps, je vais fouetter mes blancs d'œufs et en même temps, je vais ajouter, enfin je vais les fouetter quelques 8 à 10 minutes pour qu'ils refroidissent. Ensuite, je vais ajouter petit à petit, toujours à grande vitesse, le beurre par petits morceaux. غادي نخليه يطرب هذا الخليط ديالي حتى يبدا يبرد. عاد داك الساعات نبدا نزيد الزبده شويه بشويه اللي غتكون عندي بحراره المطبخ. ملي يرجع الخليط ديالي بحراره المطبخ غادي نبدا نضيف الزبده طريف طريف. Donc après que le mélange est refroidi, je vais ajouter le beurre par petits morceaux tout en continuant à fouetter. هي كريمه الزبده، ها هي القوام ديالها اولا لا تكستور كتجي خفيفه بهذه الطريقه.
كيف كتلاحظوا هذا هو القوام ديال كريمه الزبده ديالي. هانتوما كتجي خفيفه ورائعه. انا غنبدا دابا نمونطي الكاطو ديالي. دونك فوالا سي لا تيكستور que j'ai obtenue de ma crème au beurre. Elle est légère et ça sent trop bon le café. بالنسبه الى جاتكم الكريم او بور جاريه، يعني غتكون درجه الحراره ديال الخليط ديال البيض والسكر مختلفه بزاف على الزبده، يا اما كان هذاك الخليط باقي سخون بزاف وضفتوا له الزبده، او لا الزبده كانت بارده بزاف. ومهم كيكون فرق من في درجه الحراره. داك الساعات غادي ترجعوا هذا الاناء ديالكم كله في البان ماري وتطربوه واحد شويه، غادي يطلع لكم، يعني ما تخافوش انها تضيع لكم. Donc voilà, si jamais votre mélange il est très liquide et que vous avez ajouté le beurre alors que le mélange sucre et blanc d'œuf est encore chaud, n'ayez crainte, vous remettez votre bol sur bain-marie et vous le fouettez quelques 3-4 minutes et c'est bon. Votre crème au beurre commence à se constituer. Un deuxième d'abord le montage. On va passer maintenant au montage. من مور ما بردت الجينواز ديالي انا غادي نقطعها. غادي نشوف واش نقطعها على 4 او على 3. تقدروا تقطعوها على 4 على 3 على 2. انا غنحاول نقطعها على 4 او لا على 3 حيت ما بغيتش نسقيها. الا كنتو غتقطعوها على 2 من الاحسن تسقيوها بواحد الشراب اولا السيرو. غتحضروه بجوج قياسات ديال السكر او قياس ديال السكر، 2 قياسات ديال الماء، وواحد المعلقه صغيره ديال القهوه سريعه الذوبان. Donc voilà, moi je vais essayer de couper ma génoise en fines tranches pour éviter de l'imbiber de sirop. Si vous la coupez juste en 2 par exemple, dans ce cas il vaut mieux l'imbiber pour qu'elle ne soit pas sèche. يعني كيف كتعرفوا الجينواز كتجي شاحته، من الاحسن تسقى الا قطعتوها طريفات كبار. بالنسبه للجينواز ديالكم من الاحسن تصاوبوها ليله قبل باش تكون بردات مزيان، وفاش تبرد ديروها في واحد الفيلم بلاستيك غذائي، فيلم اليمونتير، وديروها في الثلاجه باش تسهل عليكم التقطاع ديالها والمونتاج ديالها. انا دابا غنبدا المونتاج ديالي. ناخذ الطبقه الاولى. Je vais commencer mon montage. Je vais prendre la première couche de génoise. تقطع ليا الفيديو. Alors la vidéo s'est coupée. Donc pourquoi j'utilise une poche à douille? C'est en fait pour avoir la même épaisseur de crème et qui va avec le gâteau pour chaque étage. علاش كنستعمل البوش ا دوي اولا القمع؟ باش تكون عندي نفس السمك ديال الكريمه، يعني كيجي واحد الفينيسيون كتجي زوينه حتى في التقطيعه كتجي باينه باللي نفس السمك، ماشي شي جهه طالعه شي جهه هابطه. غادي ندير الطبقه الثانيه. نبقى مستمره هكذا. جو في كونتينيي انسي. ندير الطبقه الاخيره اللي فوق منها، غادي ندير اخر طبقه. دونك سي لا ديرنيير couche de enfin l'avant-dernière couche de gâteau, mais que je vais garnir de ma crème au beurre. غادي نعمرها بالكريمه الزبده ديالي، كريمه الزبده بمذاق القهوه، كريم او بور كافي. ندير اخر طبقه. جو ميتر انا ما حيدتلاش كاع، نسيت كاع ما حيدتها الكاغيط من اخر طبقه.
بالنسبه للكاطو كيف كتلاحظوا كنمونطيه بالعكس، يعني الفوق اللي طاب من الفوق هو اللي كيولي لتحت ديال الكاطو باش تكون فينيسيون زوينه. دونك alors comme vous l'avez remarqué pour le montage du gâteau je le fais à l'envers. Donc la partie d'en bas c'est celle qui se retrouve en fait en haut. غادي نقي شي شويه من هنا. Donc je vais nettoyer un petit peu le voilà. وغادي نبدا نزيد الباقي ديال الكريم اوفر اللي عندي، غادي نديكوري به الجناب. En fait, je vais induire également les côtés de ma crème au beurre. Donc voilà, je vais induire, je vais commencer par les côtés. Également, j'oublierai pas le par-dessus du gâteau. نحاول نغطيها من الفوق وفي نفس الوقت نغطي لها الجناب ديالها واحد الكوش خفيفه. وبالنسبه للتزيين كيبقى بطبيعه الحال اختياري. alors pour la décoration elle reste bien sûr selon chacun de vous, selon vos goûts. بالنسبه للجوانب انا غادي نزيد لهم هنا شويه ديال الفيرميسيل الشوكولا اللي كان متوفر عندكم. بغيتو تخليوهم غير بلا كريم اوفر، انا جاتني حدو يعني حيت عمرتها لداخل مزيان. الا كانت شاط لكم بزاف وفقط انفلوبيتوها من على برا تقدروا تخليوها غير هي. انا هنا غنستعمل شويه الفيرميسيل ديال الشوكولا. تقدروا تستعملوا الفيرميسيل، تقدروا تستعملوا لي بيبيت الا كانوا صغار، اولا فقط شويه الشوكولا وتحكوه في الحكاكه وغادي يعطيكم حتى هو واحد الديكور زوين. Donc voilà, moi je vais essayer de la décorer avec de la vermicelle au chocolat. Vous pouvez utiliser la même chose, vous pouvez utiliser des pépites de chocolat, vous pouvez juste râper des morceaux de chocolat et les utiliser. وغادي نستعمل بعض حبات القهوه للتزيين. Donc je vais utiliser également des graines de café pour la déco. وكان هذا الشكل النهائي ديال الكاطو ديالي من مور ما خليته تقريبا واحد الساعتين في الثلاجه قبل ما نحطو للتذوق. Et voilà, c'était le résultat final de mon gâteau après l'avoir laissé reposer 2 heures au réfrigérateur avant dégustation. ما بقى لي غير نقول لكم تبقاو على خير وما تنساونيش بتعاليقكم لايكاتكم واشتراكاتكم. Il ne me restait plus qu'à vous dire à très bientôt et surtout n'hésitez pas à liker, à me laisser un commentaire et à s'abonner si ce n'est déjà fait.